صحابہ کنوں مشورہ کیتا۔ صحابہ نے مشورہ اے ݙتا، سئیں انہیں کوں آکھو فدیہ ادا کرو تے آزاد تھیندے ونڄو۔ ہݨ سارے فدیہ ادا کریندے ڳن، آزاد تھیندے ڳن۔ تے جیڑھے ویلے حضرت عباس دی واری آئی ہے، فرمایا، چاچا توں وی کجھ عطا کر تے ونڄ۔ آہدے، سوہݨا میݙے کول تاں کوئی چیز کائے۔ توجہ ہے یار، میݙے کول تاں کوئی چیز کائنا ہئی۔ جیڑھے ویلے آپ گھروں روانے تھئے ہن نا، ہک سونے دی تھیلی ݙتی ہے نا اپݨی گھر والی کوں، میں ویندا پیا جنگ تے، جے میں واپس ول آواں اپݨے ہتھ نال خرچ کریساں، جے میں نہ ولاں توں ہتھے نال خرچ کریں۔ جیڑھے ویلے حضور نے فرمایا، چاچا توں وی کجھ عطا کر، ٻولو تاں سہی۔ فرمایا، چاچا توں وی کجھ عطا کر، توں وی فدیہ ݙے، توں وی آزاد تھی ونڄ۔ ایویں ہتھ ٻدھ کے آہدے، میݙا مٹھا مدنیا، میݙے کول کوئی چیز کائے نہیں۔ سرکار نے نبوت والی اکھ دے نال ݙٹھے، فرمایا، چاچا، فلا محلها فلا کمرها۔ جیڑھے ویلے چاچی کوں توں سونے دی تھیلی ݙیندا پیا ہاویں، کمرے دے اندر گفتگو کریندا پیا ہاویں، میں محمد رب دی ݙتی ہوئی طاقت نال تہاݙی گفتگو وی سݨدا ٻیٹھا ہم تے تہاکوں ݙیہدا ہی ٻیٹھا ہم۔ آہدے رب اپݨے یار کوں آپ پڑھائے، ہکو دور دے نال دا پتہ ہے، لکھ میل پرے جیڑھی ڳالھ تھیوے، ایکوں ہر ہر ڳالھ دا پتہ ہے۔ پل گزری پل ایندے علم اچ ہے، ہر آوݨ سال دا پتہ ہے۔ دل دھڑکے ظفر جو سینے وچ، ایکوں دل دے حال دا پتہ ہے۔ چاچا، میں رب دی ݙتی ہوئی طاقت دے نال ݙیہدا ٻیٹھاں۔ توجہ ہے سارے دی؟